سلام زي خبركم تخطاتلتي بين تي في نلوم سنبت 30 ميازيا زتدلو على توزينات تزلكم متيلخو كموترو كيساف تصامي رباطنا نختكتاتلنا عند عدمكو بقدامنت عرس زينا عامتاوي وعلى إيرتراويان سامين أمريكا تغانعو تغنغنت السودان هنزة تقربات هيكونان يبلو كقدام مينستر إثيوبيا كشمقل يفتن سراويت أمريكا كاب سومال كسحب زغربو أمامه بكونغرس تنتيقو أبو حموشي 250 قلعو الزخونة سبعي زرود تبعتها ملقاس دو كبل تعزيزو مخزن دادي كريميا بسبب ألبو نفاريت كمزد تقاتلن كالين زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال غزي انداتا منخم أبزا چانال دما ناي وطرو تختاتلتي نختكونو سابسكرايب بمقبار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم عامتاو على إيرتراويان سامين أمريكا تغانعو عامتاو على إيرتراويان نبرتي زوا ماكلاي معراب سامين أمريكا بإسران كلتن ميازي أب كتما جراند رابيدز تخايدوم أبزي كابا عصرت سلسة كتمات هزمت 230 كلتن أبالاتن حلفت ودباتن هقدفن هامارين زي تساتفو على قاس سرح كلتشن إسران كلتن خقمقمن كلو أب مدبات سرح كلتشن إسران سلستن تزتيوم أب تعقاد عمي تسبس سلسة ودبات مالت هقدف هامارين من سيات هقدفن قريبون زيته تخايدلون فيتسام قدايتين باسير تراب أمريكا برهان قبريهوت ترانو قحزيقا أمهنات حيال هقر بزبل أرستي سفيح سمينار كبن كلو حلافيت هزباون كومان قدايات ويزرو حدنت قلت هدمه نايكلتشن إسران سلستن مدب أيوه زرزراويه مقلتي أغريبام أموداتا مرجع حدستي أكير تأكل دحر مكاد تساتفتي 250 دولار هو فيهم إذا خمزيلن كله بدرونايزو على إيرتراويان تغماتو جراند رابيدز زون نو سي في كاو معاكل محبركم كم تمرقه كابتبوته زبط حبريتا يرد تغنغنت السودان هنزة تقربات هيكونان يبلو كقدامي مينستر إثيوبيا كشمقل يفتن عزاز سراويت السودان جنرال عبد الفتاح البرهان بإيغاد نزغرب زيت سلام بحساب دا تقبلنا يومبر وكيل آيل أخنان كبل قليتم البرهان مس تلفزيون الحورة أبز قبرو قال متأيق نتابع كتما جوباخ كايز توتنا زيت سلام نهزب السودان بفلاي زربح بمخانو كان سرحلو بحنسابينات سمامعناك أو حليفو قنات ذاتي وكيل كمان آي مززنان دحر مبالوه متصاررتو حمدان داقالوه نخلا زبون دلو يلانيلوم إذا خمزيلون كله غدايم مينستر إثيوبيا أبي أحمد مس البرهان حمدان داقالو ناي تليفون زرب كام زكايره تقاليسيوم تقدم مينستر أبزهاو مغلتي أمونغو خلتيوم وقنات زلو زي مردا أن مفتح دلو كم زلون هاقرونا يعزاتي تراك تتصاوت كم اتدلن آمل كيتم أبز خلاي سمونو زراغت زلو كينات سراويت السودان ببزحين أب كتما كارتوم يوافر بمهلاو أب سلامو هزبي زور القدات بزتاعات فخي زايد سقات كم زلو وتادراويان تنتنتت هاقر يقلزم وتادرات فتان حيل هزبي بتاعغي أبز نبرولو هنساتات مواقد فعي سرحو مسي مهلاوم هزبتا كتما بواحد قرب مدهانيتن يتقع مهلوم ترايك أكل مدافع انتايتنون كزنبوه ينتاتي كمزلو اتوم تنتنتي بتوساخي قلزم حورات هاقرات إيقاد حبرة أفريكا محبر هاقرات عرب زركوهم أهوغراويان ودباتن هاقراتن أب كتما كارتوم زكير زلوكينات بزي كرما كونت دو كبلن تتعررت وقنات قوداياتهم بزتك فتحون تصوي عميوم سراويت أمريكا كاب سومال كسحب زقرب أمامه بكونغرس تنتيقو أب سومال عسكرو زلو سراويت أمريكا كسحب زتصوع بقل أبالات كونغرس أمريكا زقرب أمامه تنتيقو كونغرس أمريكا بإسران شوعتن ميازي أبز قبرو دمتي هنا يمهاب مسرح تروف قجل الشباب مولو بمولو كيتا دمسسة سراويت أمريكا كاب سومال كوتسي يبلون زبله دمتيو عبليلوم تشعت ميتو تدرات أمريكان ملا سومال كدحنوا إلكام حساب عيش النتي زبلوتي إمام زقربو أبالات كونغرس تسراويت نتور علامان تحتات النتنون يبلون كبلو يخصم بيتو ساخب زعبانا عسرتات عمتات أمونغو كابيلاتات سومال خكايز انهم السحاب كاب زي فلتو تدرات أمريكا بقروابتي سومال نحبرات أفريكان زكايرو زلو سرحتات زيادة وطيتاويانيهم كبلو آنتيروم بسراويت أمريكا زسلطنو أفريكاويان وتدرات علوا منغستي خكايدو بترغاغام خمزر أيو زحبروتو مابالات كونغرس أمريكا زي أبو سومال زسلطن زلو سراويت تمساسالي فتامي كام زكايد انتاي وحسنت ألو يبلوم أبوان بريزيدنت نبر دونالد ترامب تسحبو زنبر سراويت أمريكا بريزيدنت جو بايدن ناب سلطان أبزمت اللوان نت سراويت داقماي ناب سومال
ሶማል ከም ዝዋፈር ምግባሩ ኣይርስዕን ሕብራት መንግስታት ኣሜሪካ ካብ 2007 ናትሒዙ ኣብ ሶማል ዝውጻእ ወታደራዊ ባጀት ንስልያ ዝምደብ ስቱር ገንዘብ ከይሓወስካ ልዕሊ 2.5 ቢልዮን ዶላር ምብጽሑ ካብ ሓፈሻዊ እቶት ሶማል ዛይዱ ከም ዘሎ ጸብጻባት የመልክቱም በተመሳሳሊ ዜና በአሜሪካ ክልተ AH-64 አፓች ዝዓይነተን ሄሊኮፕተራት ድሕሪ ምግጫውን ወዲቀን ከ150 ሰብ ስልጣን ወታደራዊ ቤት ጽሕፈት ሃገር ፔንታጎን ገሊጾም እተን ሄሊኮፕተራት ነፍስ ወከፈን ክልተ ወታደራት ሒዘን ከም ዝነበራ ዝሕብሩቶም ሰብ ስልጣን ጠንቀት ሓደጋ ንምፍላጥ ምርመራ ተጀሚሩ ከም ዘሎ አረዲዮም እተን ሄሊኮፕተራት ዝሓለፈ ሐሙስ ኣብ አላስካ ወታደራዊ ልምምድ ዛዚመን ናብ ቦተን እና ተመልሳ እቲ ሓደጋ ከም ዘጋጠመ ክፍሊ ወታደራዊ ነፈርቲ አሜሪካ ሓቢሩም በተሓደጋ ሰለስተ ካብኣቶም ወታደራት ከም ዝሞቱ ዝገለጸት ክፍሊ ኣብ ቀረባ እዋን ዝርዝራዊ ሓበሬታ ናይቲ ሓደጋ ከዝርጋሕ ምዃኑ ወሲኹ ኣመልኪቱ ኣብ ዝሓለፈ ወርሑን ኣብ ኬንታኪ ክልተ HH-60 ዝዓይነተን ሄሊኮፕተራት ወታደራዊ ልምምድ ኣብ ዘካየዳሉ ዝነበረ እዋን ተጋጨን ከም ዝነበራ ከም ሰዓቤኑ ድማ ኣብ ውሽጠን ተሳፊሮም ዝነበሩ 9 ወታደራት ከም ዝሞቱ ይዝከር አቡ 550 ቆልዑ ዝኾነ ሰባይ ዘርኢ ወዲ ተባዕታይ ምልጋስ ደው ከብል ተኣዚዙ ኣብ መላእ ዓለም ዘርኢ ወዲ ተባዕታይ ብምልጋስ አቡ ልዕሊ 550 ቆልዑ ከም ዝኾነ ዝተጠርጠረ ሆላንዳዊ ዘርኢ መሃብ ደው ከብል ተኣዚዙ እዚ ጆናታን ዝተባህለ ወዲ 41 ዓመት ውልቀ ሰብ እንደገና ዘርኡን ምልጋስ እንተፈቲኑ ልዕሊ 1000 ዩሮ ክቕጻዕ ይኽእል እዩ ኣብ 2017 ዘርኢ ወዲ ተባዕታይ ብምልጋስ ልዕሊ 100 ቆልዑ ከም ዝወለደ ምስተረጋገጸ ኣብ ሆላንድ ዝርከባ ክሊኒካት ምርባሕ ፍርያምነት ዘርኢ ከይህብ ተኣጊዱ ነይሩ ጆናታን ግና ኣብ ክንዲዶው ምባል በቲ ዝተገብረሉ እገዳ እንከይተዓገተ ኣብ ሃገራት ወጻን በመንገዲ ኢንተርኔትን ተባዕታይ ዘርኢ ምልጋስ ቀጺሉ ኣብ ሄግ ዝርከብ ቤት ፍርዲ ክሳብ ሕጂ ዘርኢ ተባዕታይ ናይ ዝለገሰለን ክሊኒካት ዝርዝር ከቕርብ ኣዚዙ ይርከብ እዚ ድማ ተን ክሊኒካት ዝተቐበሉ ናይ ጆናታን ዘርኢ ተባዕታይ ንኸወግዳ ብይን ብምሕላፍ ዝዓለመ እዩ እዚ ሰባይ ንኣማይት ደቂ ኣንስትዮ ከም ዝተለለ ተገሊጹ በመሰረት ክሊኒካዊ መምርሒታት ሆላንድ ሓደ ለጋሲ ዘርኢ ተባዕታይ ኣብ 12 ስድራ ቤታት ኣብ ልዕሊ 25 ቆልዑ ክኸውን ኣይክእልኒዩ ይኹን በርዲያኖ ቤት ፍርዲ ጆናታን ኣብ 2007 ዘርኢ ተባዕታይ ምልጋስ ካብ ዝጅምር ነጆ ካብ 550 ክሳብ 600 ቆልዑ ክውለዱ ከም ዝሓገዘ ገሊጾም ጆናታን ብልግሲ ተባዕታይ ዘርኢ ንዝተወልዱ ህፃናት ብዝሕልቕ ፋውንዴሽን ብናቱ ዘርኢ ከም ዝወለደት እትገልጽ ኣደን እዩ ናብ ቤት ፍርዲ ተወሲዱ وهذا قالت بيت فردي غرت ماركس ميلت اتغند نتبي ازي بامايتو زوصرو بابو احاتن احواتن زخون زلو مربب زمدنا ازيو عابيلوم كابتوم زي والكسب زولدون قلوتهم لعلي ميت زخونو اب كلينيكات هولاند زتولدو كخونن كلو كالوت دما بولقي زتولديوم كابزي بتوساخي نايتي زري تبعتها ናብ ብዙሓት ሃገራትን ዝከፋፈል ሓደ ናይቲ ሃገር ክሊኒኩን ለጊሲዩም ዳኛ ቴራ ሄሴሊኒክ እዚ ፍርዲ ተኸሳስን ካልእ ስድራ ዘርኢ ተባዕታይ ከይድግስ ዝኽልክሉ ኢላም እቲ ብየነ ጆናታን ነመጻ ስድራ ክኾኑ ምስ ዝደልዩ ሰባት ክራኸብ ዝህዋ አገልግሎት ከዋዕውዕ ከሎ ክወልዱ ንዝደልዩ ስድራ ምስ ዘራኸብ ዝኾነ ይኹን ትካል ክራኸብ ኣይፈቅድን ክትብል እታ ዳኛ ወሲኻ ገሊጻ ተኸሳስ ጆናታን ውላድ ንክረኽቡ ንዝብህጉ ወለዲ ቅድሚ ሕጂ ክንደይ ከም ዝወለደ ኮነ ኢሉ ስኑዕ ሓበሬታ ከም ዝሃበ ድማ እዚ ኣብ ሄግ ዝርከብ ቤት ፍርዲ ኣፍሊጡ እቲ ቤት ፍርዲ ኩሎም ዞም ወለዲ ደቆም ብዘይድሌቶም ናይቲ ብኣማይ ዝወፀሩ ኣሓትን ኣሕዋትን ዘሎ ዝዓበየ مربب زمدنا أكل كم زخون مسحقي تفاتيتهم اللويلوم زخابتهم كله قالوا تاوسنا أمراون سلودبوناون كم زلون ويكلون كم زغل قاليتهم كده تحوات إن كيف لتو سواين سبيتن زخونولون كل عزول دولون أدل من كاي لجستي زر تبعته أقل قلتهم زقربلو جزي كدرتو ينقرهم هولند كرم حجون تمساساليت إيافات فريامنت ويكامل ربح أقاتي موه نيريوم أب خلتشان عسرت تشعتن نيجز رسو زري بزي فقد أب تحكمت بمدقال زت تخصص حدا هولندا ودكتور فريامنت أبو 4 شعتن كله مخانو ترقاقيتيو مخزن نادي كريميا بسبب ألبو نفاريت تقاتلو أبتعب تحت قوة روسيا تركب كريميا زركب مخزن نادي بسبب ألبو نفاريت بستفت متقعتي سفيح بارع حوي كمز سعبه سمزيه اتخابه قليزهم
محبراوي مراخبيታት ዝተዘርግሐ ቪድዮ ትማለ ቀዳም ኣጋምሸት ኣብታ ኣብ ከተማ ክሪሚያ ሰባስቶፖል ኣብ ዝርከብ መኽዘን ዝነበረ ሃልሃልታ ዘርእዩ እቲ ባርዕ ድሒሩ ከም ዝጠፍአን ዝኾነ ሰብ ከም ዘይተጎደን እቲ ብሞስኮ ዝትመዝህ ኣመሓዳሪት ዞባ ገሊጹ ብዓርቢ ሩስያ ብመላእ ዩክሬን ኣብ ዝርከብ ከተማታት ብዘካየደቶ ማዕበል መጥቃዕቲ ነፈርቲ ብውሕዱ 25 ሰባት ሞይቶም እዮም ሩስያ ብከምዚ ዓይነት መጥቃዕቲ ክትፍጽም ድሕሪ ኣዋርሕ ንመጀመርታ ግዜ ኣብ 2014 ናብ ሩስያ ዝተሓወሰት ሓውስ ደሴት ክሪሚያ ቀንዲ መደበር ናይቲ ጸሊም ባሕሪ ተባሂሉ ዝጽዋዕ ሓይሊ ባሕሪ መራኽብ ሩስያ እያ ኣመሓዳሪ ሚካኤል ራዝሆቮች ብመሰረት መባታዊ ሓበሬታ ብሰንኪ መጥቃዕቲ ሰባልቦ ነፈርቲ እዩ ተላዒሉ ክብል ኣብ ቴሌግራም ገሊጹ ቅድሚ 5 መዓልቲ ሰበስልጣን ሩስያ ብተመሳሳሊ ከባቢ ብሰራዊት ዩክሬን ምስ ዝተፈጸመ መጥቃዕቲ ሰባልቦ ነፋሪት ከም ዝተቃለሱ ገሊጾም ነይሮም እዮም ክሪሚያ ኩናት ዩክሬን ካብ ዝጅምራት ሒዙ ተደጋጋሚ መጥቃዕቲ ክበጽሓ ጸኒሑ በሰንከት ብዓርቢ ብሩስያ ዝተፈጸመ መጥቃዕቲ 4 ህጻናት ዝርከብዎም 23 ሰባት ተቐቲሎም ኣለዉ ኣብ ከተማ ዲኒፕሮ ድማ ሓንቲ ሰበይትን ጓል 3 ዓመት ጓላን ከም ዝተቐተሉ ይግለጽ ኪቭ ወነድሕሪ 51 መዓልታት ነፈለማ ኣዋን ኢላማ ተገይራላ ኣብ ርእሰ ከተማት ሃገር ጉድኣት ከም ዘጋጥመ ዝሕብር ጸብጻባት ዛጊት ዝተገልጸ ነገር የለን ካብ 23 ሚሳኤላት 21 ከምውን ክልተ ሰባልቦ ነፈርቲ ብስርዓት ምክልኻል ኣየር ዩክሬን ተወቂዐን ከም ዝወደቓ ሰበስልጣን ተሃገር ገሊጾም ሚኒስትር ምክልኻል ሩስያ መጥቃዕቲ ንዕቁር ኣሃዱታት ሰራዊት ዩክሬን ኢላማ ከም ዝገበረ ብምግላጽ ሩስያ ቅድሚ ሕጂ ኮነ ኢላ ንሰላማውያን ሰባት ኢላማ ከም ዘይገበረት እኳ ተገለጸት ድሕሪ ወራር ሩስያ ግን ኣብ መላእ ዩክሬን ብኣሽሓት ዝቁጽሩ ቆሲሎምን ተቐቲሎምን እዮም ፕሬዝዳንት ዩክሬን ቭላድሚር ዜሌንስኪ እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሩስያ ተወሳኺ ኣህጉራዊ ስጉምቲ ክውሰድ ከም ዘለዎ ዘርኢ ምዃኑ ከም ዝገለጸ ዝዝከር እዩ ከይ ብብረት ደው ክብል ይኽእል ግን ብእገዳውን ደው ክብል ይኽእል እዩ ዓለማዊ እገዳ ክውስኽ ኣለዎ ክብል ብዓርቢ ኣብ ዘርግሖ ትዊተር ገሊጹ ነይሩ እዚ መጥቃዕቲ ዝፍጸም ዘሎ ሓይልታት ዩክሬን ካብ መሻርክቲ ሃገራት ምዕራባውያን ብዝረኽቦም ሓደስቲ ወታደራዊ ናውቲ መጥቃዕቲ ክጅምሩ ድልዋት ምዃኖም ኣብ ዝገለጽሉ ዘሎ እዋን እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና مسانا سلت صنعكم بلبنا مسجن ببزلخمو سلام